را زبر আর را زبر আর হামজা খারা জবর আর হাসিন পেশ হুস আর হুস হুস তা গাইন জবর তাগো নুন খারা জবর না আর হুস্তাগনা আর হুস্তাগনা হামজা নুন জের ইন নুন জবর না ইন্না হামজা জের ই লাম খারা জবর লা ইলা ইন্না ইলা রবা জবর রব বা জের বি রব্বি কাফ র জবর কার রব্বিকার ইন্না ইলা রব্বিকার ইন্না ইলা রব্বিকার রাজিম পেশ রুজ আইন খারা জবর রুজ ইন্না ইলা রব্বিকার রুজআ ربك الرجعى إن إلى ربك الرجعى حمزة زبر را زبر را أرى হামজা ইয়া জবর আই আর আই তা লাম জবর তাল লাম জবর লা তাল্লা আর আই তাল্লা জাল ইয়াদের জি أرأيت الذي أرأيت الذي يا نون زبر ين ها كرا زبر ها ينهى أرأيت الذي ينهى أرأيت الذي ينهى عين با زبر عب দাল আলিফ দুই জবর দান আবদান আবদান হামজা জের ই জাল আলিফ জবর জা ইযা صاد لام زبر صل لام خرا زبر لا صلى إذا صلى
عبدا إذا صلى عبدا إذا صلى عبدا إذا صلى عبدا إذا صلى حمزة زبر حمزة زبر را زبر را را زبر أرى أرى حمزة يا زبر أي حمزة يا زبر أي أرى أي أرى أي تا زبر تا تا زبر تا أرأيت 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 حمزة ننذر إن تنذر إن كاف ألف زبر كا كف ألف زبر كا إن كا إن كا نون زبر نا جبرنا أرأيت إن كان أرأيت إن كان أرأيت إن كان أرأيت إن كان عين زبر ع عين جبر لام لام زبر لل لم زبر لل علل علل ها পেশ হু حافظه দাল খারা জবর দা دل خرا زبر دا উদা هدى আলাল হুদা على الهدى أرأيت إن كان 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 على الهدى حمزة واو زبر أو حمزة واو زبر أو حمزة زبر حمزة زبر أو أو ميم زبر ما من زبر را زبر را زبر أو أمر أو أمر أو أمر أو أمر باتا زر بت بات زبت تاقف زبر تق تاقف زبر تك بالتق بالتق واو خرا زبر وا واو خرا زبر وا بالتقوى بالتقوى أو أمر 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 টান দেন কেন টান আছে তাহলে দেন কেন তাড়াতাড়ি হ্যাঁ أو أمر بالتقوى أو أمر بالتقوى صدق الله العظيم